ایستا. چی گپ است برادر؟ برادر با ماشین احتیاج دارم. من پلیسم. نوروز نساشچیک به طرف من با یک شادی و خرسندی صمیمی نگریسته. این صدای چیست؟ کی می آید؟ خدایا احمد در کجاست؟ عشقم در این صحنه مگر این خیل نقش بود؟ کارگردان زمانوی است. تاریخ را با فیلم های معاصر آمیخته کرده است. تو کی هستی؟ جناب من کالتاکیل است. انا این اون علی دیوانه. ایستا. ایستا لعنتی. چی گپ شد؟ سردارم تسلیم شوید. مگر دیوانه اید؟ کالتاکیل از میگوریدن. جنایت را وای کرد. بیانیه تجلی سنگ زنه. شما چی کار میکنید؟ کالتاکیل از میگوریدن. برو سرده. پیش در آن گپ بکنم میگوریدن. رهایم کنه. کاش استادم را میدیدم سوال دویمم را میپرسیدم. استاد؟ هجری؟ استاد سوال دویمم را پرسم. هجری پسرم تو چی خیلی مرا شناختی در رویم خوب نیست مکن؟ هست؟ نیست؟ هست کو یا خدایا راستی گپ چشمانت خوب میدیدن هجری. حاضر استاد بای. استاد آخر سوال دویمم را پرسیدم. اکنون این سوال سری مرا گرنگ میکنده. باز میگوید که مرا چه خیلی شناختی. من بوی شما را از 100 کیلومتر حس میکنم. ای مرا از اینجا آزاد کنید. آزادم کنید. کالتاکیل در بیرون من در اینجای خیل نمیشد. باید برعکس باشد. لوین شیر بچه من کنی پسرم از اینجا آزادم کن. سردارم شما پادشاه را پرانید. آزاد کرده نمیشم. کدام پادشاه؟ دیوانه هستی؟ شاه جهان را خدا را شکر زنده است نمرده است. اونا تعمیر نمیدونستی که با تئاتر حمله کردن و یک هنرمند کشتن این جنایت کلان است. هم مردک با کودک بایسته سر کردی. تو دیونه چی تو؟ ای پسرم همش از پشتون کالتاکیل به شرفشون میگویم. کالتاکیل از بسر شما چی بلاهای ناور. ببینه ینگه اهل شما رو ترک کرده طلاق کرده گریخته به خارج رفت. ایش بس نبود که با اکتور تئاتر را پرونید. اکمال به خدا در سرت میزنن 3-4 ستاره در ترمه میپوسی میره. برای شما به خدا دلم سخت میسوزه سردارو. سخت. از راستی؟ لوینت میدونی چی؟ دلی من هم برای تو میسوزه. برای چی؟ بیا به گوشت میگویم. بیا
بیشرف سردارم با خدا نفسم گیره. بغیت میکنم دلم به تو میسوزد. سردارم شما چیکار کرده ایستادید از برای خدا؟ شما چقدر دلسوزی بیمانی داشته؟ گردن من اونقدر بقوت نیست نکنیش. دیوانه اگر مرا از اینجور نبراری با وجدانم قسم میخورم که تو رو بوغی کرده میکشم. سردارم با دقت گوش کن. من آدم قانونیم. قانون گوش میکنم. یه چکلاوش ندی. پسرم من پلیس هستم. اینجا چی کار میکنم؟ همش از پشت پیچرفی کاتک اینجا بیا کار نمیکنم. ببین به کی میگویم؟ ایست ببین. احوالم رو بین. اوه کاتکیلاس. ای دخترها اکنون در تنفس یکدیگر را میبینیم. چرا تو اینقدر احمق هستی؟ رفیقان مادامی که امروز روزی آخری یک جای بودنمون هست بیاید همه یک جای یک رسم خاطره‌ای میگیریم. چی ها میگوی تو؟ اول امتحان رو سپاریم بعد رسم میگیریم. امتحان هم سپاریم چی میشود؟ هیچ کس دیگر نمیگذارد. اینها چیه؟ کنی بینم چیست؟ جواب سوال امتحان. از راستی اینها رو کی در اینجا گذاشته باشه؟ جونید این کار رو تو کردی؟ البته که من کردم. شما قدر من رو نمیدونید ولی من این رو برای شما کردم. اینه جواب. از راستی تو اینها رو گذاشتی به اینجا؟ البته من برای این دختر همه کار رو میکنم. جونید اولین بار است که تو در حق ما نیکی میکنی و این نیکیت رو فراموش نمیکنی. جواب‌ها رو از یاد میکنیم. ما بیهوده درس تمرین کردیم صبح. نمیدونم و فکرت همین خیلی نموید. هیچ چیز بیهوده نیست همین خیلی نه. کلاس بخواب که ترمزم نمیخوام. چی کار میکنی دیوانه؟ آرام باش. برادر یه خبری خوش دارم. چی شد؟ اونان رو دستگیر کردند. چی؟ اونان رو دستگیر کردند. چی ها میگویی تو؟ یک پادشاه رو پرونده است. چی میگویی شوکت؟ کدام پادشاه؟ اکتیوری تئاتر نقش پادشاه رو بازی میکرده است. از کجا میدونم؟ لیوین این خبر رو به من گفت. فهمیدم پادشاهی که در صحنه بود. به فکرم آن رو پروند. اما به ما چی؟ پرونده باشد به ما چی؟ خلاص شدیم؟ خدای توبه. احیانا خلاص شدیم. صاحبی این اساس شدیم. تو پادشاه رو میشناختی؟ نه از کجا میشناسم؟ ما برای خود شاد شویم. از پادشاه به ما چی میرسه؟ وای بیچاره کی باشه؟ وای کمی با تو صحبت کنیم احمد. آها. چیز اما تنها. عالم‌ها اثبات کردن که آشخانه‌چی باید قطعی معلمان نبسته. رحمت جناب شوکت. برای کار من میرم. چای کش با تو بهای 5 میدیم. اوه 5 گرفتم. بای نکن. بفرمایید معلم. کی خونه دار میشویم احمد؟ ما خانه دار نمیشویم. نفهمیدم. چیزی نیست که نفهمید. من به شما تکلیف خانه داری نکردم. شوخی کرده ایستاده ای. کی تکلیف کرده بود نباشد؟ نمیدونم اما کسی که تکلیف کرده باشد لطفاً با او خانه دار شوید. گرچه این آدم در زیر خاک است اما یعنی خلاصه کلام من با شما خانه دار نمیشوم. خانم جان این کارا فراموش کنید. ای گفته های کودک و طلبه ها درست بوده است. یعنی او دختری زیبا دختری امک شما نبوده است. دوست دخترتون بوده است. دوست دخترتون بوده است یعنی کافی سکنون خانه دار نمیشوم میگم نمیفهمید. دوست دختر باشه دوست دخترم است. به شما چی؟ اما چی خیلی بشود؟ یک لحظه. حافظت را از دست داده ای و همه میگویم بعد میبینی تو. عمرم با دست بستن جنایتکاران لعنتی گذشته است. حاضر باشد از پشت یک جنایتکار بیشرف دستان مرا بسته اید و تو با این ناحق چشمانت را میپوشی. حیف بر تو بر این شاگرد. سردارم التماس با حسیات گپ نزنه. با خدا از گریه میکنم. با احساس گپ نزدم به اخ. با غضب گپ میزنم.
از این جانم خلاص شود و بیرون برایم به این کارهای ناحقی که در حق من کردی حتما جواب میدی. یک سوئیس یک دختر یک تنفس گفتم бародар ин ҷавобҳоро ки бас инҷо оварда парфта бошад? ту инҳоро надуздидӣ? ту девонаи чӣ хел ман хонаи мудир даромада коғазҳоро мегирам? ин хел бошад ин корро кӣ кард? ҳеҷ кас синфи калта келасро тақсим карда наметавонад. ما هم گذاشتیم ما رو کسی جدا کرده نمیتواند سبحان. زور کرده. دیوانه میشم موخی. бародар, субҳон ин духтарро кайҳо аз они худ кардааст? дар назарат метобад. чӣ хел дар назарам метобад? намебинӣ дар пеш чашмонамон аст. бародарам, ин одам имрӯз аз мактаб ронда мешавад. чӣ хел ронда мешавад? чӣ хел мешавад? ин чӣ аст? мактуби ошиқие ки субҳон ба муаллимаи бону навиштааст. чӣ? анам хел ин хапаки тай тапак будааст. ҷунайд, инро мефаҳмам ки ҳусни хати субҳон нест. фикр кардӣ ман беақл ҳастам? фикрашро накардам. ин корро профессионалҳо иҷро кардам. 100% ба ҳусни хати субҳон монанд аст. барои ин кор пули зиёд сарф кардам. ин корро кай кардӣ? ту хобе ки ман нақша мекашам. оғӯш кун, каме дигар мондааст. ин қадар ту одами фитнаангез будаи ҷунайд? ҳалолат бод. سردار، اون الوقتی که خواست طرف کلتکلاس پراند پادشاه را پرانیده برای همین دستگیر کردند. چیا میگویی؟ کدام پادشاه؟ اونال کلتکلاس رو در داخل تئاتر دستگیر کرده بود است. پادشاه با بین در آمد است او را پراندند. همین خیلی گفتند. در تئاتر؟ کلتکلاس باز چی نقش آفریدنی است؟ کمیسر رو دستگیر کرد. اگر کارش رو به آخر نرسانیم ما رو نیز محو میکند. مثل کمیسر زندانی میشویم. همه آماده شوند. کلتکلاس پگاه باید کشته شود. فهمو سردار. لوین حاجتخانه در آمدن لازم. گوش کنید این خیلی نمیشود. همه در سوق منتظر شما هست. تو بیعقل هستی؟ در شیمم ترک کنم. اقلا 20 دقیقه خودتون قبیده نمیتونید. احوالم بد است. برید بچه ها خودشو خالی کنن در پوش در ایستید با گرفته بیارین. مالش داب سردارم. نه میگریزم. نگریزه خوبه. نه جناب، چه خیلی شده برشو راستی من هم نفهمیدم. این تنبال ها چه صدبالی میگیرن؟ کسیش پرگلکشون دادگیه. جنابی میتد ما شما رو در این مکتب به خاطر موندیم که صاحبی کنید. تو باشی یک صنف تنبال رو تقسیم کردن نتوانستی. اگر اینها یک جا شوند ضرر زیاد میرسونند. جنابی دیرکتور، برای به اجازت در آمدن بخشش میپرسم، اما با شما یک چیزی مهم رو گفتن میخواهم. چی بالو زد میجگان؟ استاد احمد حافظش در جایش نیست. چی؟ هیچ چیز رو در خاطر ندارد، از همون مهم عشقمان رو. یعنی با این خیلی حافظای پریده درس دادن غیر امکان است. تو رو دستگیر نکرده به محبس نمیروم کلتکلاس.
کجا شدن این آدم ها؟ اشکن منم تو دار خیلی تیز کنه نخواه سوریه ده دیر میشم اکرم نلی خطر بسیارم ای بر اونا احمق گریخ بگم اونا محکمه گریخ در آنجاست دوید گوش کنید یکو کس نپرونه یکو کس رفتیم میلیس در کجاست؟ در نزد دوگانه‌اش است پیشتر هم گفت چیکار میکنه در نزد دوگانه‌اش؟ کی هست این دوگانه‌اش؟ نزد دوگانه‌اش نی بابا میلیس در نزد کلتکیلس است چی؟ چی؟ ترگوت لبای آقای اکرم ترگوت میلیس را در حال به اینجا بیارید زود باشید مایل شکر برس اونالی نامرد به خدا راستش رو بگویم از شما این خیلی موفقیت رو انتظار نبودم. با خدا استاد چیزا رو دورم میگم از شب تا سحر درس تیار کردم تا صبح درس تیار کرده بوده است. از پشت شما شده قریب به دست اون علی دیوانه میافتیدم. خیر بچه ها موفق شدن مهم نیست همین خیلی دوام دادن مهم است. خیر بچه ها باز میبینیم. استاد دیرکتر شما رو جیغ میزنه خیر تو بازدید. خیر استاد من حیران شدم چرا حیران میشوید چقدر سربال گرفتیم کنی زود راه کردم له اکا همونش عجلو با مین است چی شد؟ پدر لعنت من به تو نگفته بودم که اینجا مواد مخدر نفروشه؟ راستیست اکا من مواد مخدر نمیفروشم اگر یوبم خدا میکشم کم شو مرا گوش کنید رگهای خونگرد این حرامی را بریده در بین راه پرتوید از خون روی زیاد خودش میمورد بگذار عبرت شود برای دیگرها ای کورا نکنید اکا दिल तो पागल है दिल दीवाना है दिल तो पागल है दिल दीवाना है सारी सारी रात जगाता है यही अखियों से नींद चुराता है सच्चे झूठे ख्वाब दिखाता है यही हंसाता है यही यही रुलाता है दिल तो पागल है दिल दीवाना है दिल तो पागल है दिल दीवाना है ای مردک ای چی شد؟ این حرامی رو چیکار کنیم ای کورا نکنید اکا با خاطر معلمه امروز میبخشیم مرا گوش کن اگر بار دیگر تو را در حالت فروش مواد مخدر دستگیر کنند پرانده و سیمچوب میآویزیم اکنون گم شو اکا توبه کردم دیگه تکرار نمیکنم گم شو از اینجا احمق مرا نگاه کنید چی ایستاده اید مرا به نزد ینگه اتم برید ینگه کدوم ینگه
فکر میکنم همون دختری که نوکت به مکتب در اومد همون رو میگوید. بله بله رفتیم با مکتب میداریم. کمی بگید دو اطرافت نگاه کن، زنی زیبایی در اومد. بچه اختران فروز گردن کده کسی بگذاره نگوش بگیر. شما آدمی به حافظه رو آموزگار ماندید؟ من هم نمیدونستم جناب، خودی حاضر فهمیدم. دروی هرچی شنیدم درست است استاد احمد. حافظت رو از دست داده ایم اگر. چی جناب؟ حافظم رو از دست دادم؟ کی گفتین رو؟ من گفتم. برو بید لابا آن خانمی که پیشتر در اومد کی است؟ معلمه انگلیسی نامش بانو. بانو شراب من در جای معلمه باشم میره نگاه نمیکنم. چی خیلی که به خانم اولش عاشق نبود کو، با خدا که همین خیل شد. برای تو شده این مکتب رو میسوزانم. اکی کنون چه شد؟ چرا ما این مکتب رو باید آتش زنیم؟ و این مکتب مکتبی نو است، ما باید این مکتب رو خریداری کنیم. آفرین با تو شرف، آفرین با تو. مثل که گربه موش به دست آورد. بله بیا به مکتب میدرایم. آفرین شرف، کاری کردگت رو کرده. پیش درو دم شو. یعنی خانم میجگان به خاطر که تکلیف خانه‌دار شویش را قبول نکردم این را بافته است. این خیلی نکنید معلمه. روی راست مرا تهمت میکنید. خانه‌دار شدن نمیخوام، مجبور نکنید آخر. نخواهید خانه‌دار نشوید. مگر من دروغ میگویم؟ معاینتان درست کار نمیکند. همین خیلی؟ جنابی دیرکتور، مرا که باور نکنید از دکتر پرسید. فهمیدم. این خیلی باشد راستی گپ. من هم بسیار زیغ شدم استاد احمد. یعنی اگر جناب نجاتی با ما موافق باشد نباید چنین استاد در مکتب ما درس کنید. میتونید جلو پوستک جمع کنی و هوی خری ایجا. البته در حال فرمانش رو براره. حافظش رو از دست داده است. درس داده نمیتواند. چی میتواند به طلبه ها آموزاند؟ یگم کس از جایش نجنبد. صاحب این مکتب کی هست؟ کدام خانه؟ همین؟ یک سویست. مادر؟ ملیس تو اینجا چیکار میکنی؟ چیکار میکنی؟ باز با من پیامک نویسی که بیرون از شهر هستم. بیا میرویم ملیس. و هیچ کجا نمیروم مادر. میرویم گفتم. شما چیکار میکنید؟ اینجا مکتب است. مگر چنین میدرایم با مکتب؟ تو خاموش باش. صاحب این مکتب کی است میگویم؟ منم. مکتب چند سوم؟ این کانون دیوانه چی میخواسته باشد؟ بخشش نفهمیدم. مکتب رو میگویم که چقدر ارزش دارد. جناب نادرست فهمیده اید. این مکتب فروشی نیست. ای گوسفند تو گپ را نمیفهمی. چند سوم است میگویم چند سوم؟ کی گفت که من اینجا هستم؟ زهرا گفت همه خیلی؟ ملیس مرا شرمنده کرده ایستاده. چیکار میکنی تو؟ ها چیکار میکنی؟ بیا رفتیم. بیا ملیس. مادر به هیچ کجا نمیروم گفتم. منی دیگه نکن دختر. نمیروم. رهایم کنید. رهایم کنید. بایسته دارید که دخترم آزار نیارد. بایسته. رهایم کنید. باش دخترم. رهایم کنید. گفتم سردی. رهایم کنید. سردی خواهش میکنم. اشو بایش. برادر
تو چیکار میکنی ها؟ جنایتکار در کوچه پایانی است. با اینجا بیایید. محترم جنابی کنعان، شما را به مناسبت صاحب این مکتب شدنتان مبارکباد میگویم و گفتنی هم که ما باید استاد احمد را از مکتب برانیم. اجازه دهید من رفته حجتهایش را آماده کنم. احمد شمشک گفتنی آدم است، مثل تربوز و انگور مانندم به هم دیگر. آبا شوکت با من گفت که مثل داملازیا یک نفر دیگر است که من باورش نکردم. عجایب استاد، وای آدم با آدم اینقدر مانند می شده است. ما یک خدا رحمتی داملازیا داشتیم، با او بسیار مانند استید. همین قدر مانند می شده است. نامتان چی بود؟ احمد شمشک. یعنی احمد. راهبر اجازه ده او را با استاتی از مکتب خارج کنم. چی میگویی تو؟ مگر شما این دوگانگی داملازیا را از کار میرانید؟ یعنی جناب باید طبق آیین‌نامه عمل نمایم. چه ها میگویی تو؟ داملازیا برای ما احترامی زیاد داشت. نفری که با او مانند است بالای دستانمان میبرداره. با خدا بسیار منت دارم جناب کنعان، سلامت باشید. من اکنون با اجازه شما باید روم، خلل نرسانم. خواهش میکنم استاد، اجازت از شماست. ما برای زیارت شما آمدنی بودیم، اینجا نصیب دیدار بوده است. نه؟ روز بخیر. اکا کانون مرا گوش کن. با خدا همه آدم کالتکیلاس است. افت اندامش رنگ کالتکیلاس است. تنها اندامش؟ تنها اندامش؟ همه چیزش مانند است، مثل کاپی او هست. تو میتوانی برای اکنون مکتب است من. یا خدایا، این کنعان دیوانه مکتب رو چرا خریده باشد؟ مکتب رو چه کار میکرده باشد؟ یا اینکه احمد شمشک بودنم رو باور نکرد؟ اگر این خیلی همه شد چرا یک مکتب رو میخریده باشد؟ اوف. همه دلرای تگوش کنید. همه کسا درون آوده پرید. اگر بترسید در نفرهای طرفی دستی چپ. انشالله که اونا لکولالا میخرن. تو را آخرین بار آگاه میکنم، از نبیره هایم دور باش، وگرنه چه کاری که شود نشود تو را میکشم. گوش کنید جناب، به خاطری که با کالتکیلاس گفتنی آدم مانندم چیزی نمانده بود که مرا میکشتی. به خاطر میریس کاری نکردم، اما یک بار دیگر روبرویم آیه شما را نمیبخشم. با من بازی نکن. باری یکم فریب خورده بودم، ملا بودنت را باور کردم، دوست بر آمدی. دیگر فریب نمیخورم. باور میکنید یا نمیکنید پروا ندارم. اگر بار دیگر روبرویم برایید
از بالایتون شکایت میکنم. عمری باقی ماندهتون را در محبس میگذرونید. لطفاً با من بازی نکنید. آها این چی است؟ مکتوب هم بوده است. معلمه من شاگردتون از صنف 12 صبحان هستم. اولین باری که به درس آمدید نسبت شما احساسم بالا رفت. عشق شما را در دلم جای کردم. با فکرم شما هم نسبت من حسیاتی دارید. عاشق شیدای شما هستم. همه حسیاتم را به شما طریق این مکتوب خواستم گویم. نگاه‌هایتان، خنده‌هایتان. این کار را ببین. از فکرم دور نمی شوید. هر روز عشقم نسبت شما زیاد می شود. شما را همیشه دوست خواهم داشت معلمه جان. این به تربیه رو ببینای. صبحم کن یکون شعر قرائت کن تو. май мехӯраму мухолифон аз чапу рост гӯянд махӯр бода ки динро адост чун донистам ки май адуи дин аст ороби шеър қироат карда ҳар замон ба сена нигоҳ мекунад. нигоҳ кунад. муаллимаи бону мактубро дида девона шудагист. мебинем ки имрӯз аз мактаб киро пеш мекунад. дигар ба сенанҷом наздик шуда наметавонад. сари кӯҳи баланд фарёд кардам диламро аз қафаси танг озод кардам ака ту зуҳроро дӯст намедорӣ? ин чӣ хел гап аст битул? албатта дӯст медорам. набошад мелис дар хонаи ту чӣ кор мекунад ака? ин кор дуруст аст? битул милис рӯзҳои сахтро паси сар мекунад. барои ҳамин дар хонаи ман аслан рӯзҳои сахтро зуҳро гузаронда истодааст ака. ту бояд дар бари ӯ бошӣ. ин ҷаҳонро нигар бо чашми хирад на бадон чашм ки андарун нигарӣ ҳамчун дарёс вазнаку корӣ киштие соз то бадон бигзарӣ дар куҷосон бешараф? муҳтарам директор чӣ гап шудааст? субҳон кани нигоҳ кун. ин ҳусни хати ту аст магар? ҳусни хати ман аст аммо ман нанависам инро. ин рост куҷо уфтид? он рӯзе ки мактабро оташ задӣ бояд туро аз мактаб хориҷ мекардам, аммо устод аҳмад ба ин монеъ шуд. муҳтарам директор сумкаатро гирифта зуд ба берун баро. охир ман ҳоло ҳам гап мезанад. мо ба ту стипендия намедиҳем ки ба маълимаҳо мактуби ошиқӣ нависиву обрӯи мактабамонро паст кунӣ. илтимоси хел накунед. устод ту гап назан. зуд баро гови бешох. тамом шумо равед субҳон аз паси шумо меоям. лутфан ту дарсатро давом деҳ. ташаккури зиёд. баро субҳон. бачаҳо биёед дарсро давом медиҳем. ба худо туро намефаҳмам ака. вақте ки мелис дар хонаи ту ҳаст дили зуҳроро чӣ хел ба даст меорӣ? инро фикр кардӣ? битул ман ягон хел карда дили зуҳроро ба даст меорам. ту ин корро яксу гузор. имрӯз самии абла аз пешам баромад. рӯи рост дар кӯча туро аз ман хостгорӣ кард. ба худо қасам ба хотире ки шиносномаамро фош накунад гуфта худамро ба зур доштам вагарна зада маибаш мекардам. ин ангуштарин ҳоло ҳам дар дастат аст. бо он гап назадӣ? эй ака. битул ака пака гуфта нашин. ман туро ба вай намедиҳам. ӯро бовар накун. вай одам барои боварӣ нест мегӯям.
дар охир аз ин девона халос шудем. дафт шуд. чӣ шуда? дигар духтар намондааст ки ту ба муаллимаи Бону мактуб менависӣ. бешараф. аз ҳаматон нафрат дорам. ман дигар аз лобаи мактаб бар намегардам. бешарафҳо. ором шав девона. беинам аз мактаб ронда шудӣ. тамом. ту ба ман нигоҳ кун. ҳамааш аз пушти ту шуд. агар ту ба ин мактаб намеомадӣ субҳон намерафт. ҳамааш аз пушти ту шуд. мекунӣ ту исто. тамом. бетамиз мисле ки ғамгин шудааст. бас аст роҳ гард меравем. аҷина дӯст доштамро аз дастам гирифт охир. роҳбар инҷо дам имзо монед. инаш чист? сода карда фаҳмонам, як талаба нисбати муаллима Бону беҳурматӣ кардааст. кисмай падар лаънат. барои ин кор мо он талабаро аз мактаб хориҷ кардем. инҳо ҳуҷҷатҳояш мебошанд. бисёр хуб кардед, бисёр хуб кардед. ғайр аз ин барои муаллимаи Бону як утоқи зебо таъсис диҳед. боз котиба ҳам диҳед. гапашро ду накунед. муаллимаи Бону? бале. чӣ зебо гӯйхедед? муҳтарам директор, ман ба шумо қаҳваи гуфтагиатонро ман офиси акаи Канон омадам. Шавкат? акаи Канон? намеги бадбахт? муҳтарам директор, инҷоро ҳам забт кардед? хай ман меравам. шуд, метавонӣ равӣ. ин қаҳва насиби шумо буда акаи Канонҷон, бифармоед. шавкат, як хонумро дидам, ошиқи ӯ шудам, аз барои ӯ мактабро харидам. онна шумо бара ҳалолтон бод ака. чашми ошиқ кур аст мегӯянд, ҳеҷ ҷоро намебинад. ба худо акаи Канон, ман шуморо 100% мефаҳмам, чунки ман ҳам барои духтаре шуда ошхонаи ҳамиҷаро харидам. медонам шавкат, бо пули мо харида будӣ, аммо чизе нест. пуле ки барои ишқ харҷ мешавад, ҳалолат боде. дар забонут бумрум акаи Канон. мавзӯи самиро пӯш, лутфан дигар нашунавам битол. ман мирам. субҳон, чаро ин қадар зуд қабул кардӣ? ҳама медонад ки ту ин мактубро нанавиштаӣ. ин мактаб диламро гирифт. беҳтараш аз инҷо меравам. дигар ҳеҷ чиз монеъ ман шуда наметавонад. ҳеҷ чиз гуфтӣ? субҳон, ман намехоҳам ки ту аз ин мактаб биравӣ. чаро рафтанамро намехоҳӣ сенам? чунки ин мактабро бе ту дӯст намедорам. худамро танҳо ҳис мекунам. бе ту танҳо мемонам. ту ки равӣ, ман тани танҳо мемонам. аз ин мактаб чаро рафтанамро намехоҳӣ сенам? фаҳмондам ку. ту синао пайдо мекунӣ. роҳат мешавӣ. парво накун. рафтанатро намехоҳам, чунки туро дӯст медорам. ай бародарон, кофист акнун, худоя тавба. аз пасам дур шавед ва масҷид омадем, раҳоям кунед мегӯям. шумо намефаҳмед? ман имом ҳастам. имомам ман, раҳоям кунед. ман имоми ана ҳамин масҷид ҳастам, раҳоям кунед бародарон. ҷамоат мунтазир аст, ҷамоат. ман ба шумо ҳукумда истодам ки маро ҷамоат мунтазир аст. маро раҳо кунед, раҳо кунед мегӯям бародарон. афсӯс ки ҳай худо, ҳай бишра. خاموش باش، تو دیوانه هستی. چرا از دیوانه خانه میگریزی؟ من بیمار نیستم. من امامم. من مولا هستم. از راستی من مولا هستم. یا خدا توبه، جماعت منتظر است مرا. انشالله این مراتب خوب میشود اگر طبابتی درست کنید. دمت رو گیر استاد مرا رها کنید. رها کنید برادر، رهایم کنید برادر. نمیفهمید. من امام هستم. جماعت عزیزم امامتان را برده ایستاده.
چی شده؟ ملای خوبه نبود و به هر حال ملایم جناب کنان و انا همین رفیقا گفته بودم که این رو از وظیفه‌اش میگیرم. به این همولای دیوانه را در دیوانه خانه خوابانیده بودند. یعنی طبابتش تمام نشده است. بینید رحمتی داملایمان دایی درد امام را میگفت. دیدید کرامت داملایمان را؟ ака ҳон одам калтакелас нест ای خدای مهربانی منه تا به دشواری نفتی خوجه خیزر دستگیرت نمیشد است با دوگانی کشید ما میدیم استاد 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 چی کار میکنید؟ باز دیوانه شد چی؟ السلام علیکم استاد. علیکم سلام. استاد من از شما یک خواهش داشتم. استغفرالله چیزی نیست بفرمایید. اما مکتب رو خریدید بخیر است؟ بخیر است استاد. یگان وقتی مساعد من همش رو به شما نقل میکنم. استاد میگویم خواهشم را مثل یک صاحب مکتب قبول نکنید بلکه مرا چون یک شاگردی هدایت یافته دامل ضیا و بنده گناهکار به نظر گیرید بسیار خرسند میشدم. استغفرالله گویید بفرمایید گوشم به شما. استاد خواهشم این است که امام مسجد ما داملای دیوانه بیمار است در بیمارخانه خواب میکند. از شما خواهش میکنم بعضا آمده امری معروف کنید ما از این استفاده برده ایمانمان را مستحکم کنیم. آبا چی شد؟ باز همان کارو بر میشود چی؟ این خیل میشود مگر جناب کنان؟ استاد بله گوید ما رو نرنجانیده. خب بعضا کوشش میکنم که آیم. خدا از شما راضی باد استاد. از هممون راضی باد. مانندی دامولا کلتکیلاس است مثلی که از قبر برآمده است. اوه استاد جانی من در لبی دریا ماهیگیرها رو دیدم در حال بسرم یک سوال آمد پرسم. خدای تا چرا اینقدر فکر کردی؟ خراب شده پرس سوالات را. استاد ماهیگیرهایی که با قوای برق ماهی میگیرند آنها یک گناه میگیرند یا اینکه 3-4 گناه استاد؟ 3 گناه میشود. 3 گناه؟ استاد برای چی 3 گناه؟ همین را پورتر میفهمونده؟ ماهیگیر 3 گناه میگیرد تجربه‌ای. یکمش قوای برق را اسراف میکند، دومش تخم ماهی را از بین میبرد. فهمیدی؟ سومش را خودت یاد. ای استاد همین سومش را هم میفهمونده داخل. مجبورم باز از پیشم برآمده سومش را بپرسم. گذر رهایم کنید. نلیس مادر رفتیم. رهایم کنید. نلیس رهایم کنید میگویم شما نمیفهمید. سرده راهگرد به درون داره. مادر چیکار میکنید شما؟ این چی کار است؟ ملیس من چی کاری که کنم برای خوبی تو میکنم. آقای اکرم ملیس را آورده در خانه محکم کردیم. ترگوت بدون اجازت من ملیس پایش را به بیرون نمیگذارد. در اتاقش درش را محکم کنید و به خانم تولین هم بگو که در حال به خانه بیاید. اوه نهایت جانم از ملیس خلاص شد. اکنون بین من و زیان نمیدراید. نمیدراید. از او آدم دور میشوی وگرنه باید ما رو پیش میکند یک دیرم هم نمیدهد. مادر شما چی ها میگوید؟ من پولمون نمیخواهم. من میخواهم. کلت کار نمیکند. مرا گوش کن به هیچ کجا نمیروی. گوش کنید چشمانتون رو خوب کشوید رهایش نکنید. مادر نلیس تمام با دقت نگاه کنید. مرا از احمد جدا کردن نمیتوانید. مادر
چی میگویی؟ الو زهرا برای جواب دادنت تشکر میگویم ترسیدم که جواب نمیدی اصلا باید جواب نمیدادم اما باید بگویم که دیگر به من زنگ نزنید فهمیدید؟ من هم خواستم بگویم که اگر با من وان نخوری به خانه اتان میآیم یعنی مخفی و پنهان نمیدرایم زنگی در رو زده میدرایم با خبر باش خیلی نکن التماس بابایم در خانه است این دفعه در حقیقت میکشد پروا ندارم بگذار کشد بعدی از دست دادنی تو زندگی من معنی ندارد زهرا استهزیا بین تا اون زمانی که اون دختر در خانه دوست وان نمیخوریم فهمیدی؟ تمام قول میدیم این شام او رو میگویم که رود مهمش با تو آشتی شوم میایی؟ تمام میآیم آخران بار شانس میدهم در کجا؟ تمام بای بای مهم نیست که او در خانه‌ات است مهم آن است که او را از خانه‌ات پیش میکنی زیاد من تو را خیلی عذاب میدهم اما شکرگویی که تو را دوست میدارم و پرواز کنم میآیم احمد در کجایی؟ بیا نجاتم ده عزیزم. بخشیده میتوانی زهرا بسیار یاد کردم تو را دیگر طاقت کردن نمیتوانم اکا کارش را تمام کنیم بیا ما دیگر یک دیگرمان را نرنجانیم نمیشه میشود ولی از تو وابسته است دیگر نام میلیس را از دهانت نشنوم قول میدهی قول میدهی تمام قول میدهم من اکنون به خانه می روم تمام من تو رو تا خانه اتان می برم نه بر اگر بابایم بینن میدونی کو میدونم مایلش این خیلی باشه تا نزد ماشین برم اوفه خیریت که این کار را نیز حل کردیم حاضر به خانه رفتن میلیس را پیش کردن لازم اوف اما چه خیل به میلیس رفت گویم چه خیل میکنم اوف
یا خدایا تو مرا یاری ده. اوف. راهش را بندید. تیر بارانش کنید. در وجودش جای خالگی تیر نماند. چی گفت شد؟ لبی آشنا اینها کی بودند؟ چی بودند؟ روی راست همه را کشتن؟ کی مرا نجات دادن؟ یا خدایا چی حادثه شد؟ اوف. میلیس؟ میلیس؟ میلیس؟
به جای برادرت گذشته فکر کردی از من خلاص میابی؟ درباره کدام برادر میگویم؟ چی میگویی؟ میلیس در کجاست؟ درست کبزن بی شرف. نمیتونم نگو. با جای برادر دوگانی که احمد شمشک گذشته از همه پنهان شدی، اما دیدی که از من پنهان شده نتوانستی. کسی که مرد برادرم؟ احمد شمشک است؟ حالا هم مثل که نمیدانی به شرف. اوف گوش کن، از پشت تو شده کودک تولد نشدم رو از دست دادم، همسرم ترک کرد، کارم رو از دست دادم، حاضر از قانون میگریزم، همش از پشت تو شد. در محبت پرسیده میروم، اما در اول تو رو کشم بعد حبس میشوم. راحت با آخر رسید به شرف. کلمات رو عرضه کن. تو رو به نزد برادر دوگانی کت روان میکنم.